Audio Jungle. Kotdiji قومي امن ڪميٽي بين مذاهب هم آهنگي انفارميشن ونگ ضلع خيرپور جي هڪ اهم گڏجاڻي new Al Sajjad hotel Mahmood Shah stop تي ٿي گذري جنهن جي صدارت قومي امن ڪميٽي بين مذاهب هم آهنگي انفارميشن ونگ ضلع خيرپور جي چيئرمين غلام قادر سنڌڙ ڪئي جڏهن ته گڏجاڻي جي شروعات تلاوت ڪلام پاڪ سان ٿي گڏجاڻي ۾ سڀني عهديدارن جو تعارف پڻ ٿيو ۽ 14 آگسٽ ڀرپور نموني سان ملهائڻ جو وچن ڪيو ويو گڏجاڻي ۾ قومي امن ڪميٽي بين مذاهب هم آهنگي انفارميشن ونگ ضلع خيرپور جي عهديدارن پير سيد طاهر علي شاهه جيلاني، ذوالفقار ڀٽي، فقير عبدالخالق ڪانڌڙو، محمد نواز سنڌڙ، مير عمران ٽالپر، علي حيدر سوهو، واجد سيال، جان محمد چنا، وسيم احمد سوهو، غلام شبير سومرو، زويا ملاح، راشد علي سنڌڙ، لياقت علي شيخ ۽ ٻين شرڪت ڪئي. آخر ۾ پاڪ فوج ۽ پاڪستان جي بقا ۽ سماليت جي لاء پڻ دعائون گهريون ويون. جڏهن ته قومي امن ڪميٽي سکر ڊويزن جي عهديدارن اصغر علي شيخ ۽ حيدري رحمت علي رڏ جن خصوصي شرڪت ڪئي. Report, Sindh special reporter Zoya Mallah.